Welcome, dear students. In our previous lecture, we learned about the Tempest part 1. And part 1 ends when Prospero ordered Ariel to do job for him to go to the Ferdinand, while Ferdinand was weeping, and he was considering that his father was dead, and he was crying there. Then, remaining invisible, Ariel sang a beautiful song and led Ferdinand to the place where Prospero and Marinda were. उसके बाद जैसे कि एरियल गायब हो गया जब प्रॉस्पेरो ने उसे ऑर्डर दिया, हुक्म दिया काम करने के लिए, तो प्रॉस्पेरो इनविजिबल यानी कि गायब हो गया और वो एक खूबसूरत सा गीत गाते हुए वहाँ से गायब हो गया और पहुँचा वहाँ पे जहाँ पे फर्डिनेंड था, और फर्डिनेंड को उस जगह पर पहुँचाया जहाँ पर प्रॉस्पेरो और मेरिंडा थी. What is that, father? asked Marinda in wonder when she saw Ferdinand at a distance. Marinda ने कहा अपने वालिद साहब से, वालिद साहब ये क्या है? What is that? जब मेरिंडा ने थोड़ी दूरी पर फर्डिनेंड को देखा तो वो हैरान हो गई. हैरानगी में अपने बाप से पूछा कि ये क्या है? Is it a spirit? It has a noble and beautiful appearance. क्या ये कोई रूह है? स्पिरिट है. It has a noble and beautiful appearance. ये एक बहुत ही खूबसूरत इसकी बनावट है, एक बहुत ही अच्छी खूबसूरत सी चीज़ है. जैसा कि मैंने आपको पहले ही कहा था कि स्टार्ट में जब हमने टेम्पेस्ट 1 पढ़ा तो उसमें ये क्लियर लिखा था कि मरिंडा जो है इसने आज तक किसी भी आदमी को नहीं देखा था. उसने सिर्फ अपने वालिद प्रॉस्पेरो को देखा था और अपने नौकर को देखा था, और आज तक उसने कभी भी ऐसे इंसान को नहीं देखा था. मेरिंडा एज यू नो, तो वालिद ने कहा कि मेरिंडा एज यू नो had not known what a young man looked like, and moreover, तो उसने कहा कि तुमने आज तक किसी भी आदमी को नहीं देखा है, किसी भी नौजवान को नहीं देखा है. फर्डिनेंड was a handsome young man, और फर्डिनेंड जो था एक बहुत ही खूबसूरत एक नौजवान था. Seeing Marinda, Ferdinand thought that she was the goddess of this island of wonders, while he had just heard Ariel's strange sounding song. तो जैसे ही फर्डिनेंड ने मेरिंडा को देखा तो उसने सोचा कि ये शायद इस अजीब से आइलैंड ऑफ वंडर्स जो है, ये जहाँ पर ये पहुँचे थे, जहाँ पर ये फर्डिनेंड पहुँचा था, उसने कहा कि ये इसकी गॉडेस है, देवी है, यानी कि वो इसकी इस आइलैंड की, इस जजीरे की कोई देवी है. While he had just heard, जहाँ पे उसने सिर्फ सुना था एरियल्स स्ट्रेंज साउंडिंग सॉन्ग, उसने अजीब सी आवाज़ सुनी थी एरियल की, और उसने कुछ भी नहीं देखा, ना किसी इंसान को, ना किसी को देखा था. जब उसने मेरिंडा को देखा तो उसे लगा कि ये यहाँ की, इस जजीरे की, इस आइलैंड की देवी है. He fell on his knees and began to speak to her as to goddess, और वो अपने नीज पर बैठा और कहने लगा कि जैसे कि उससे वो क्या कहने लगा. You can imagine his surprise when he heard her say sweetly in his own language, Sir, I am no goddess but a simple girl. उसने कहा कि जनाब मैं कोई देवी नहीं हूँ, मैं एक सीधी सादी सी सिंपल सी एक लड़की हूँ. Prospero was very happy to find that the two young people had fallen in love with each other at first sight. और Prospero बहुत ही खुश हुआ कि ये दोनों जो नौजवान हैं, फर्डिनेंड और मेरिंडा, ये दोनों एक दूसरे की मोहब्बत में
پہلی نظر میں ایک دوسرے سے ان کو محبت ہو گئی. But in order to test Ferdinand's love, Prospero pretended to think that the young man was a spy. لیکن فرڈینینڈ کی محبت کا امتحان لینے کے لیے اس نے کہا کہ تم ایک سپاہی، ایک جاسوس ہو جو اس ہمارے جزیرے میں، ہماری اس ریاست میں آیا ہے ہماری جاسوسی کے لیے. Come along young man, he said roughly. اس نے بہت ہی رفلی زور سے اسے کہا کہ تم یہاں آ جاؤ. You are a spy who has come to steal this island from me. تم ایک جاسوس ہو جو یہاں آیا ہے مجھ سے یہ جزیرہ آئیلینڈ چھیننے کے لیے. You are now my prisoner. تم اب میرے قیدی ہو. Ferdinand tried to resist and drew his sword, but waving his wand, Prospero fixed him to the spot of the power of his magic. Miranda hung upon her father and pleaded for Ferdinand. تو فرڈینینڈ نے جدوجہد کرنے کی کوشش کی. اس نے کہا کہ جب اسے رفلی کہا کہ یو آر اے اسپائی ہو ہیز کم ٹو اسٹیل دس آئیلینڈ فرام می، تم مجھ سے یہ جزیرہ، یہ میری زمین میں مجھ سے لینے آئے ہو، تم ایک جاسوس ہو. یو آر ناؤ مائی پرزنر، تم اب میرے قیدی ہو. فرڈینینڈ ٹرائی ٹو ریسسٹ، فرڈینینڈ نے جدوجہد کرنے کی کوشش کی. اینڈ ڈریو ہز سورڈ، اور اس نے اپنی تلوار نکالی. بٹ ویونگ ہز وینڈ، لیکن اس نے اپنی جادو کی چھڑی سے اسے پراسپیرو کو اپنے قابو میں کیا، اپنے میجک کی جادو کی اس طاقت سے اسے اپنے قید میں کر لیا. میرنڈا ہینگ اپون ہر فادر اینڈ پلیڈڈ فار فرڈینینڈ. تو میرنڈا نے اسے کہا کہ مہربانی کر کے اس فرڈینینڈ کو چھوڑ دو. پلیز ڈو ناٹ ٹریٹ ہم لائک دیٹ فادر، پلیز مہربانی کر کے ایسا برتاؤ اس کے ساتھ مت کرو. ہی کین ناٹ بی اے اسپائی، وہ ایک جاسوس نہیں ہو سکتا ہے. ہی ڈز ناٹ لک لائک ون، اور وہ ایسا دکھائی نہیں دیتا کہ وہ ایک جاسوس ہو. سائلنس سیڈ پراسپیرو، پراسپیرو نے کہا خاموش ہو جاؤ. آر یو ٹرائنگ ٹو ٹیچ می، کیا تم مجھے سکھانے کی کوشش کر رہی ہو. پرہیپس یو تھنک he is the most beautiful person on earth because you have seen only Caliban and me. اسے کہا کہ تمہیں ایسا لگتا ہے کہ یہ دنیا کا سب سے خوبصورت نوجوان، سب سے خوبصورت آدمی ہے، کیونکہ تم نے آج تک کسی انسان کو دیکھا ہی نہیں ہے، تم نے صرف مجھے اور کیلیبن کو دیکھا ہے. Compared to Caliban, he seems handsome enough, but compared to other men, he is a Caliban. لیکن اگر ہم موازنہ کریں اس کا کیلیبن سے، یہ کیلیبن سے خوبصورت ہے، ہینڈسم ہے، لیکن جو باقی دنیا میں باقی لوگ جو ہینڈسم ہیں، خوبصورت آدمی جو ہیں، ان کی اگر ان کا کمپیئر ہم کریں، موازنہ کریں، تو ان کے لیے یہ کیلیبن ہے، یعنی کہ یہ بدصورت ہے کیلبین کی طرح. باقی اس سے بھی، اس کا مطلب یہ ہے کہ باقی جو لوگ ہیں وہ اس سے بھی خوبصورت ہیں. Then my desires are most humble, replied Miranda. I do not wish to see a handsome person. تو میرنڈا نے کہا مجھے کسی اور کو نہیں دیکھنا ہے، کسی جو بھی اگر کوئی ہے بھی اس سے خوبصورت مجھے نہیں دیکھنا ہے. Come along, sir, Prospero said to Ferdinand, leading him away. Ferdinand could hardly resist the power of Prospero's magic and he had to follow. تو اس نے کہا کہ پراسپیرو نے فرڈینینڈ کو کہا کہ آ جاؤ میرے ساتھ چلو، لیڈنگ ہم وے، اور اس کے ساتھ چلتا گیا. فرڈینینڈ کوڈ ہارڈلی ریسسٹ، وہ کچھ بھی نہیں کر پا رہا تھا، کوئی جد و جہد نہیں کر پا رہا تھا، کیونکہ اس نے اپنے جادو سے، اپنے میجک سے اسے اپنے قابو میں کیا ہوا تھا. He said to himself، اس نے اپنے آپ سے کہا my misfortune and this unkind treatment would all be nothing to me if from my prison window I could see this girl once a day. تو فرڈینینڈ نے پراسپیرو سے کہا کہ میں آپ کی قید میں رہوں گا، لیکن میری ایک شرط ہے کہ کم از کم
کھڑکی سے مجھے ایک بار اس لڑکی کا دیدار کرنے دیں، اور میں دن میں کم از کم ایک بار اس لڑکی کا دیدار کروں، تو اگر آپ مجھے اس کی اجازت دیں۔